پاک بی بی پارھا کھڑی ݙیندی ہے تے اللہ سئیں فرمائے، جبریل! جی صدقے ونڄاں رب جلیل۔ فرمائے نے، ہݨ سارے سم ڳئے نا، ہݨ تاں گھن آ میݙا احمد جمیل۔ حضرت جبریل فرمیندن، میں ایویں اٻاہلا تھیاں، اٹھݨ پیاں۔ اللہ سئیں فرمائے، رک ونڄ جبریل، اے تاں ݙس ویندا تاں پئیں، ویسیں کیویں؟ اللہ سئیاں، 1 لکھ تے کم و بیش 24,000 نبی آئن، اے سارے کنے تاں جبریل کوں پٹھی۔ سئیں، جیں ویلے نویں بندے کوں بھیڄیجے، ہوں کوں تاں سکھیندے سمجھیندے جو کیویں ویسیں، میکوں ݙس جو متاں اتھاں کر آداب پورے نہ کر سڳیں۔ لیکن جیڑھا سارے نبییں کنے ویندا ریہے، ہوں کوں تاں آداب دا پتہ ہا۔ لیکن اللہ سئیں فرمیندے، جبریل آ، خیال نال ونڄیں، او متاں سمجھیں ویندا پئیں حضرت ابراہیم کنے یا ویندا پئیں موسیٰ کلیم کنے، اڄ ویندا پئیں میݙے محمد کریم کنے۔ ݙس تاں سہی کیویں ویسیں؟ آہدے، میݙا کریما، 70,000 فرشتہ اڳوں نیساں، 70,000 فرشتہ پچھوں نیساں، 70,000 فرشتہ سڄوں، 70,000 فرشتہ کھٻوں نیساں۔ میݙا کریما، ونڄاں گھن ونڄاں؟ فرمائے نے، بے شک گھن ونڄیجو، لیکن اے وی خیال کریجو، اڄ روحا فرشتے کوں اعلان کریجو، آکھیجو اڄ ہوائیں کوں گھلݨ کنوں روک ݙے، کارخانہ قدرت کوں چلݨ کنوں روک ݙے۔ اڄ ملک الموت کوں آکھ کہیں دی روح قبض نہ فرماوے، دھرتی تے کہیں کوں نہ پیا رواوے۔ مسلمانو، اے تہاکوں علم ہے جو جہان دے وچ جتنی لوگ مرݨ والے ہن، صحیح کجھ کر، جتنی لوگ مرݨ والے ہن، ساریاں دی روح قبض کرݨ والا ملک الموت، ایویں ہے یا کائنا سئیں؟ سارے جتنی لوگ مردے پن، روح قبض کرݨ دا سبب ملک الموت ہے۔ ایں کݙہیں چھٹی نہیں کیتی۔ لیکن پچھو علماء کنوں، جݙاں سرکار دی ولادت تھئی ہے یا ذات محمد دی لامکان تے ڳئی ہے، فرمائنے ݙو ݙیہاڑے ہی کوں چھٹی کرنی۔ اللہ سئیاں، اے اڄ تائیں تاں چھٹی نسی کیتی تے اڄ کیوں چھٹی کرے؟ فرمائنے میں آہداں، جݙاں دھرتی تے میݙا محمد پیر پاوے، اجڑی دھرتی کوں لجپال محمد جݙاں وساوے، دھرتی تے کوئی نہ نیر وہاوے۔ جݙاں مدنی لامکان تے آوے، ول وی کوئی نہ ݙکھا تھی وقت نبھاوے۔ سنیو، ایمان نال آکھو ہاں، جیڑھا نبی ٻنہیں کوں نی مرݨ ݙیندا، ہوندے اتے کݙاں موت آ سڳدی ہے؟ اللہ سئیں فرمائے، روحا فرشتہ جیویں انتظام آکھیم اونویں کرنے۔ فرمائے نے، عرض کیتی روحا فرشتہ، اللہ سئیاں، اے ہوائیں کوں گھلݨ کنوں روکاں، دریاویں کوں وہݨ کنوں روکاں، کارخانہ قدرت کوں چلݨ کنوں روک ݙیواں۔ میݙا کریما، کیا قیامت آ ڳئی ہے؟ فرمائے نے، قیامت نہیں آئی، میݙے سوہݨے محمد دی آمد آ ڳئی۔ روحا فرشتہ آہدے جیں ویلے سارے کوں سما تے ہوں مکان اچ ڳیاں، جتھاں سوہݨے نبی سئیں آرام پئے کریندن۔ فرمائنے میں ݙیکھاں تاں بی بی ام ہانی تلوار چئی کھڑی اے، اوݙوں در تک ڳئی کھڑی اے، ایݙوں مدنی لڄ پرور تک ڳئی کھڑی اے، رو رو تے چہرہ پسئی کھڑی اے، رخ مدنی دا ݙیکھ تے اکھیں ٹھنڈیاں بݨائی کھڑی اے۔ آہدی کھڑی اے، لوامی زلیخا لو رأینا جبینہ لآثرن قطع القلوب علی الیدین۔ آہدی او زلیخا دیاں میہݨے ݙیوݨ والیاں، اڄ جے آوو ہا، میݙے مدنی دے چہرے تے نگاہ پاوو ہا، پہلے ہتھ کٹوایا ہاوے، میݙے محمد کوں ݙیکھ تے دلیں تے چھریاں پھرواوو ہا۔ حضور دے رنگے ہوئے آپ فرمائے نے، ہݨ جیڑھے ویلے میں ڳیاں، روحا فرشتہ پیا آہدے سارے سم ڳن، بی بی جاڳدی کھڑی اے۔ آکھیم سم ونڄڑی اماں سم ونڄ، اڄ واسطہ ای بھیڄݨ والے دا، اڄ میکوں نندر دی معافی ݙیواویں۔ اے جے سوہݨے محبوب نت میں کنے آوݨا کائنی، ول ول دیدار دا موقع میݙے ہتھ آوݨا۔ جݙاں روحا فرشتہ رب دی بارگاہ وچ ویندے، اللہ فرمیندے، حال ݙے روحا فرشتہ، سمائی سارے کوں؟ آہدے کریما، سارے کوں میں سمائی آیاں، ہک روندی بی بی ام ہانی بچائی آیاں۔ روندی ہئی، آہدی ہئی، ول ول مدنی آوݨا کائنی، میں دیدار والا موقع ول پاوݨا کائنی۔ اللہ فرمیندے، فرشتہ، میں اوندے نیر وہاوݨ کوں ݙیکھاں یا لاٹ نور دی پچاوݨ کوں ݙیکھاں؟ او جیڑھے ویلے میݙا مدنی بشری لباس لہاوݨے، جݙاں نور بݨ تے میݙا محمد میں کنے آوݨے، ول کیڑھا ݙیکھݨ والا بچݨ اچ آوݨے۔ ہݨ اٹکل بݨا چا، ٹردی بی بی کوں دروازے نال اٹکا چا، اتھائیں دی جند کوں چابی لا چا۔ فرمائے روندی بی بی کوں خبر ہوں ویلے پئی اے، جݙاں کونین دے والی اوندی جند کوں چابی چا لائی اے۔ فرمائے نے ہݨ اللہ فرمیندے، جبریلا، سارے انتظام تھی ڳئے؟ ہاں میݙا کریما، سارے انتظام تھی ڳئے۔ فرمائے نے میݙے یار کنے پیا ویندیں، ایویں نہ ونڄ، سواری گھدی ونڄ۔ یارو ایمان نال آکھواں، جیڑھا قادر کریم رب بیت المقدس کنوں ست آسمانے تے و لا مکانے تے سݙوا سڳدا، او اتھوں ہی تاں منگوا سڳدا ہا، سواری دی کیا ضرورت ہے؟ فرمائے نے نا نا، اے مہمان دی شان واسطے سواری ہوندی اے۔ جݙاں مہمان اعلیٰ ہووے، سامان ہی تاں اوندے کیتے اعلیٰ ہووے۔ حضور دے رنگے ہوئے، اللہ سلامت رکھے ساݙے حاجی صاحب کوں، اللہ انہاں دی ساری تکلیف دور کرے، بیمار وی رہ ڳئن تے جمعہ دے اتے سارے دعا منگسو جو اللہ سئیں انہاں کوں شفاء کاملہ عاجلہ عطا فرماوے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، ہݨ اللہ سئیں آکھے جو میݙے یار کیتے سواری گھدی ونڄ۔